شادي هڪ اهڙو سفر آهي جنهن ۾ جدوجهد، صبر ۽ هڪ ٻئي کي سمجهڻ جي ضرورت هوندي آهي. ڪڏهن ڪڏهن شادي ڪرڻ سولو هوندو آهي پر ڪڏهن ڏکيو ۽ اهو تڏهن خبر پوندي آهي جڏهن شادي ڪئي ويندي آهي. هر ڪنهن جي ڪوشش هوندي آهي ته سندس شادي خوشگوار ۽ لاڳاپا مضبوط هجن جڏهن ته ٻنهي زال مڙس جي صحت به برقرار رهي. ان لاء شادي جي حوالي سان ڪجهه دلچسپ ڳالهيون آهن. ممڪن آهي ته گهڻن شادي شده جوڙن اهڙا سبق سکيا هجن. شادي نه رڳو شادي پر هڪ وڏي استادي به آهي جيڪا اوهان کي ڪيترائي سبق سيکاري ٿي ۽ اهي سبق شادي کان سواء نه ٿا سکي سگهجن. جڏهن اوهان جي شادي ٿيندي آهي ته اوهان پنهنجي زال کي ٻن منٽن ۾ معاف ڪري ڇڏيندا آهيو پر اوهان جي زال معاف ڪرڻ ۾ ٽن کان پنج ڏينهن لڳائي ڇڏيندي آهي. جڏهن شادي شده جوڙا شاپنگ تي ويندا آهن ۽ زال کي ڪا شيء پسند اچي وڃي ته زال کي رڳو اهو چوڻ ڪافي ناهي ته ٺيڪ آهي، ان کي اهو به ٻڌائڻو پوندو ته ها بلڪل هي شيء اوهان تي ڏاڍي ٺهندي، ضرور خريد ڪريو. مڙس اهو به سکي ويندا آهن ته سندن زال ڪڏهن به غلط ناهي هوندي، يعني جيڪڏهن غلط هجي به ته بس معافي وٺي جان ڇڏايو ۽ زندگي خوشيء سان گذاريو. زالون جڏهن ٻاهر نڪرنديون آهن ته سنبرڻ ۾ ڏاڍي دير ڪنديون آهن. مڙسن کي به تڪڙ ڪرڻ بدران دير سان نڪرڻ سکڻو پوندو. ان ۾ ئي ڀلائي آهي ڇو ته زال جي خوشي به ان ۾ ئي آهي. جڏهن زالون پريشان هونديون آهن ته انهن جا مڙس موجود هجن ۽ چپ ڪري ويٺا هجن اها ڳالهه زالن کي صفا ناهي وڻندي پر جيڪڏهن اهي اتان هليا وڃن تڏهن به زالن جو پارو هاء ٿي ويندو آهي. ان صورتحال کي منهن ڏيڻ اوهان کي ڏاڍو صبر سيکاريندو آهي. جيڪڏهن اوهان زال کي اهو چوندؤ ته هي ڪچرو ڇو ڪيو اٿئي صاف ڪر ته اوهان تي ڪاوڙجي پوندي پر جيڪڏهن اوهان سندس هٿ ونڊائيندؤ ته هو خوشي خوشيء سان صفائي ڪندي ۽ سٺا کاڌا پچائيندي. اڪثر زالن جي هميشه اها عادت هوندي آهي ته هو مڙسن کي پهريان وهنجڻ لاء موڪلينديون آهن ۽ ٿوري وڌيڪ ننڊ ڪري وٺنديون آهن پر خيال رهي ته گهڻي دير به ناهي ڪرڻي. مختلف تحقيقن ۾ اهي ڳالهيون به سامهون آيون ته زالون بيڊ جو 80% والارينديون آهن ۽ مڙس لاء رڳو 20% جاء بچندي آهي. ان لاء مڙس سوڙهو ٿي سمهڻ به سکي ويندا آهن. کوڙ مڙس پنهنجي زالن آڏو چپ ڪري ويهڻ ۾ ئي امن سمجهندا آهن ڇو ته هو اهو ناهن چاهيندا ته وري ڪا نئين مصيبت پيدا ٿي وڃي. ڀلي کڻي مڙس گهر جا سربراهه ڇو نه هجن. پر زالن کي ائين ڪڏهن به ناهي لڳندو. ان لاء جنهن ڏينهن اوهان گهريلو ڪار وهنوار تان ڌيان هٽايو، سمجهو ته پنهنجي لاء مسئلا پيدا ڪري ڇڏيا. زال ۽ مڙس جو رشتو هڪ خوبصورت رشتو هوندو آهي ۽ ان کي نڀائڻ به هڪ خوبصورت احساس آهي. هاڻي اوهان ڄاڻي ويا هوندا ته شادي اوهان کي ڪهڙا سبق سيکاري ٿي.